واهه جي ٺڳي، ٺڳ جو ڪم ٺڳي ڪرڻ. هڪ ٺڳ ڇوڪرو رهندو هو. هاڻي هڪ چڪر ائين ئي رستو وٺيو آيو پئي، اڳيان هن کي جوڳي ۽ سامي جيڪي گدڙ وغيره مرون وغيره جهلڻ انهن جو ڪم انهن وٽ ڪوڙڪيون هونديون هيون. ٺڳ ڇوڪري خيال ڪيو چي يار ڪوڙڪي مون کي کپي ٿي، گدڙ ڦاسايان ۽ پوء ٺڳي ڪريان. چي هاڻي وڃي انهن کان ڪوڙڪي گهران من ڪوڙڪي ڏين. ٺڳ ڇورو حرامي اڳي ئي ٺڳ. ٺڪ سلام دا ابا جوڳين سامين وٽ، چي ادا ڏيو خبر، چي جيڪا پڇين، چي يار ڪوڙڪي مون کي کپي ٿي، چي ڇو، چي گدڙ ڦاسائڻا آهن، سامي ۽ جوڳي چوڻ لڳا يار ڳالهه ٻڌ ڪوڙڪي اسين ڪونه ڏينداسين، چي بابا ڪوڙڪي ڇو ڪونه ڏيندو، چي نه باقي تون ٻڌاء گدڙ ڪٿي آهن اسين تو معنيٰ جهلي ڏينداسين توکي، چي يار ٻني جو منهنجو هڪڙو ٽڪرو آهي ووڻ ان ۾ پوکيل آهن، اچن ٿا رات جو يار گوگڙا وغيره سڀ کايو وڃن هليا، گدڙ مون کي ڦاسائڻا آهن، چي هل ٻني ڏيکار. ابا هاڻي هي ٺڳ حرامي چي هاڻي ڪا نه ڪا ٽل ڪريان، ٻني ڪنهن جي نه ڪنهن جي ڏيکاريان، پوء پاڻهي ڏسندس. ڪوڙڪي رات جو هونئن هڻي ويندا. ڪوڙڪي مون کي نٿا ڏين، ڪوڙڪي اها ڪڍي آئون ويندس. هي ابا سامين انهن کي وٺي آيو، ٺڪ سلامت هڪڙي ٻني تي، ووڻن جو ڪو ٽڪرو هجي. چوڻ لڳو ته يار ٻني منهنجي هيء هتي ڪوڙڪي هڻو. چي گدڙ ڦاسائڻ؟ چي ها ها گدڙ ئي ڦاسائڻا آهن، ٻيو هاڻي ڇا شينهن ڦاسائڻو آهي ڪونه. ٺڪ سلامت ابا اتي ڪوڙڪي هڻي ۽ سامي جيڪو آهي سو هليا اچي سانجهي گدڙ بس پڪڙي وينداسين اسين. ساميء جوڳي هليا ويا. هي آرامي هليو ويو پنهنجي گهر. جڏهن اچي رات ٿي. رات واري ٽيم ۾ نڪتو. اڃا سامي جوڳي وريا ئي ڪونه. گدڙ جي ته پهر ئي نه لڀي. ٺڪ سران دٻا ڪوڙڪيون اهي ڪڍندي ۽ هي ٿيو جهاز. ڪوڙڪي کڻي ۽ هي هليو ويو پنهنجي گهر. ساميء جوڳي جو اچڻ هئا چي هاڻي وڃون ڀلا، گدڙ پڪڙجي ويو هوندو، جهلجي ويو هوندو. آيا هئا اتي ڪوڙڪي نه هجي ئي نه. اڙي يار ڪوڙڪي ڀائيندو کڻي ويو همراهه. هون گهري ته اسان ڪونه ڏني هئي، هاڻ انهي حساب سان ڀائيندو ٺڳڙي ڪري هليو. ڪوڙڪي هوا سامين ان جوڳين جي ڪوڙڪي هلي وئي. هي ٺڳ حرامي اها ڪوڙڪي هوا کڻي ۽ پنهنجي گهر آيو. چوڻ لڳو ته گدڙ ڦاسائيندس، پوء ڪنهن کي نه ڪنهن کي ٺڳڙي ۾ ڦاسائيندس. ٺڪ سلامت هوا رات اچي ٿي. هي وڃي ويو هڪڙي جهنگ ۾، ڏٺئين گدڙن جا پير تمام جا به ٺڪ سلامت هوا اتي وڃي ڪوڙڪي هڻي آيو. ڪوڙڪي جو هڻي آيو، صبح جو جڏهن وڃي ته گدڙ ان ۾ ڦاٿو پيو هجي. واري کڻي ٻک ۾ وجهي ۽ ڪوڙڪي ڪڍندي ۽ ٺڪ پنهنجي گهر، گهر سائين هن واري ناني هجي، ٻيو ته گهر ۾ ڪير ئي نه هجي. ناني چوڻ لڳي. چي ابا ڏي خبر هن گدڙ کي کڻي آيو آهين؟ چي ناني ماٺ ڪري ويهه، هن گدڙ منجهان پئسا ڪمائينداسين، پئسا! چي پئسا وري ڪيئن؟ چي صبر ڪر. واري کڻي ابا هن گدڙ کي جيڪو اتي ٻڌي ڇڏين. ٻڌين وري ڪيئن؟ ڪا سنگهر وغيره هڻي ان ۾ ڏاڍو ڪري، چي گدڙ اچي وري چٻاڙي چٻاڙي رسو وسو هڻندس ان کي يارهين ڀڄي ويندو هليو. ٺڪ سان وري گدڙ کي هن ٻڌي ڇڏيو. ڪو مڙئي ڪو اهڙو کاڌو وغيره ناني چي ناني ڏجين پئي هن کي، جيڪو نڀاڳو کائي. خيرن جو ابا ڏينهن گذريو چي اڃا هڪڙو گدڙ جهلان، ٻه گدڙ ڪريان. وري رات جو نڪري پيو وڃي ڪوڙڪي هڻي آيو. ٺڪ سلان صبح جو وري وڃي ته ابا ٻيو گدڙ ڦاٿو پيو هجي. واري کڻي آئين ٻک ۾، ٺڪ سلامت ابا وري ناني چوڻ لڳي ته ابا چريو آهين ڇا هڪڙو گدڙ اڳي ئي ڪنڌ تي ٻيو وري کڻي آيو آهين. چي ناني پئسا پئسا ڪمائيندس هن منجهان آئون. چي گدڙن مان ڪو پئسا ڪمائيندو آهي يا چريو آهين ڇا؟ چي ناني تون ماٺ ڪري مزو ڏس. چي ها چي ها. ٺڪ سلامت ابا هاڻي ٻه گدڙ هن وٽ ٿي هليا. ناني چوڻ لڳو ته ناني هاڻي آئون هڪڙي گدڙ کي هتي ٻڌيو ٿو ڇڏيان ٻيو گدڙ جي آئون کڻيو ٿو وڃان. رسو وجهي. چيو وري ڪيئن؟ چي ڪيئن وري ڪيئن پر تون رڳو هڪڙي ماڻهوء جي ماني ٺاهي تيار ڪري رکي ڇڏ. ماني هڪڙي ماڻهوء جي تيار ڪري رکي ڇڏ. آئون ايندس توکان پڇا ڳاڇا ڪندس توکي گدڙ نياپو ڏنو ماني جو؟ تون چئجانس ته هائو. چي پوء گدڙ چي گدڙ هي ٻڌو پيو آهي. بس ايترو توکي چوڻو آهي. چي ابا ٺيڪ آهي. هي سائين هڪڙو گدڙ اتي ئي ٻڌي ڪري ۽ هڪڙي گدڙ ۾ وجهي رسو ۽ نڪري پيو. هاڻي گدڙ کي گهليندو گهليندو آيو ڪنهن اهڙي رستي تي اتي بيٺو هجي جهر جهنگ وارو ڪو رستو هجي. خدا جو وڏيري جي ڦٽائي، وڏيري به ڪو گهوڙي تي آيو پئي. وڏيري جڏهن هن ڇوڪري کي ڏٺو، چي هي چريو همراهه آهي الائي ڇا آهي، گدڙ گڏ ساڻ گهليندو وتي رسو وجهيو. هن به ڏٺو اچي وڃان واهه جو ڪم ٿي ويو، گهوڙي تي وڏيرو پيو اچي، اڄ وڏيري سان ٺڳي ڪندس، روپيا 5000 ڪڍان ته گهوڙو به ڪڍان، ٺڪ سلام دٻائي تي. وڏيري جو هن جو لقاء ڏٺو ته آيو هن وٽ، لهي آيو گهوڙي تان. ڇوڪري کي چوڻ لڳو ته اڙي ڏي خبر، هي تون گدڙ کي پيو گيلين، رسو وجهيو، خير آهي؟ چي بابا هي گدڙ چين وڏي ڪم جهڙي شيء آهي، چين اهو وري ڪيئن؟ چين ڪيئن وري ڪيئن؟ چين هن کي جيڪا شيء چوان اهو ڪندو. چي صفا ائين آهي؟ چي ها. چي پوء تون هاڻي منهنجو ڪرتب ڏسندين يا؟ چي هائو. وڏيرو چوڻ لڳو ته هائو. چي پوء هاڻي هيئن ڪر، گهر منهنجا جي آهن ٿورا پري، چي هائو، چي پوء تون مون وٽ رهه، ڏينهن واري ماني کائي وغيره ۽ پوء تون هليو وڃجان ۽ توکي ڪرتب به ڏيکاريان، چي ها، چي ها، اڃا جهنگ ۾ هجن، چي هاڻي تون هل، گهوڙي تي چڙهه نه، ائين ئي مون سان گڏ هل، هي گدڙ به چي آهي، چي هاڻي توکي ماني کارايان؟ چي هائو. چي هاڻي ڏس گدڙ کي آئون ڏيان ٿو نياپو. گدڙ کي چوڻ لڳو گدڙ وڃ گهر وڃي ناني کي چئو ته ماني تيار ڪر هڪڙو منهنجو مهمان آيو آهي دوست منهنجو آيو آهي. وڏيري جڏهن ڏٺو ته چريو آهي ڇورو الائي يا گدڙ کي پيو چئي وڃي گهر گدڙ وڃي چوندو ناني کي وڃي ڳالهائيندو ۽ ماني هڪڙي ماڻهو جي ٺاهه تيار ڪر هي چريو ڀائيندو ٿي ويو آهي. هن ابا ايترو چئي ۽ گدڙ منجهان هٿ ڪڍيا ڇوري گدڙ ڪو ويچارو ٻه ٽي ڏينهن جو جهليل هن وٽ موهه پئي وڻيا ساهه پئي ويو گدڙ مان جنهن ۾ رسو نه گدڙ جي خبر ئي ڪونه پئي هتان هتان گهتيون هڻندي ابا ويو اهو ته ويو هليو ڪنهن جهنگ ۾ هي هڻندي وڏيرو گهوڙو ڇورو ٺڳ اچن پيا ڪچهري ڪندا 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 ٺڪ سلامت ابا هاڻي هنن واري گهر جي پاسي ۾ هڪڙو منا هڪڙو اوطاقڙي ٺهي پئي ٺڪ سلامت اتي گهر پريان سامهون لوڙهو هوس ئي ڪونه پاسي منجهي هجي. اوطاق تي ويهارين چي هاڻي وڏيرا ماني تون کائيندين چي ها ماني آئون کائيندس. ناني کي چي ناني ڏي خبر گدڙ آيو نياپو ڏني چي هائو ابا گدڙ آيو چيو ته ماني ٺاهي ڇڏ مهمان چي اچي پيو تنهنجو چي ها مان مهمان منهنجو اچي ويو چي پوء گدڙ ڪيڏانهن ويو چي گدڙ هي ڏس ٻڌو پيو آهي. وڏيري ويو کڻي ڏس اڙي ڀيا واهه جو ڪم آهي گدڙ آيو نياپو ڏني ماني جو هي ڇورو ويو ماني کڻي آيو چي ڀيا واهه جو گدڙ آهي هن وٽ ڪم جهڙي شيء لڳي پئي آهي. هي اها ڇورو ماني کڻي آيو. ماني اڳي چئي ڇڏي هئي. ماني ٺاهي تيار ٿي ويلي. هي اها کڻي ۽ اچي ٺڪ سلامت وڏيري وڏيري ماني ٻاني کاڌي. ڇورو وري ويو ٿانء کڻي ۽ رکڻ. وڏيري جو سوچيو چي يار گدڙ هن وٽ ڪم جهڙو آهي. اسان وٽ مهمان اسين خانداني ماڻهو مهمان وغيره اچن ٿا. ڇورو ڇا به ڪو آهي ڪونه جو گهر مڻي ماڻهو نياپو ڏئي وڃي ڪو ماني ٻاني جو ڪو رنن کي چوي. ڇو ناهي گدڙ هن کان وٺجي. ڇورو ابا آيو. وڏيرو چوڻ لڳو ته يار ڳالهه ٻڌ، ڪم آهي هڪڙو، چيائين ڪهڙو ڪم؟ چي يار گدڙ، جي نه توارو مون کي ڏئي ڇڏين. چي يار گدڙ، اهو آئون ڪونه ڏيندس. چي ڇو؟ چي بابا هي گدڙ ڪم جهڙو آهي، اسان وٽ ڪيڏي مهل رول ماڻهو ڪيڏي مهل سنگت ساٿ وارو اچي، وري گدڙ کي نياپو ڏيندا آهيون، گدڙ وڃي ناني کي چوندو آهي، ماني وغيره تيار ٿيندي يا ڪو ڪم هيڏانهن هوڏانهن. چي يار پوء آئون يار وڏيرو آهيان، پئسا وغيره توکي ڏيندس، جيڪا شيء گهر توکي ڏيندس، پر گدڙ يار مون کي ڏي. اچي زور ڀري ٺڳ بهرامي پڪائي ڪرڻ لڳو. هڻندي هڻندي اها چوڻ لڳو ته ٺڳ چوڻ لڳو ته ٻيلي هاڻي چوين ٿو ته پوء چلو ٺيڪ هي پر هاڻي گدڙ توکي ڏيان ٿو معنيٰ ائين مون پاليو آهي ڄڻ معنيٰ ڳالهه نه پڇ پر هاڻي گهوڙو توکي ڏيڻو پوندو رپيا 5000 رپيا ڏيڻا پوندئي نه ته پوء تنهنجي مرضي آهي ڀلي هليو وڃ. وڏيرو بابا هاڻي وڏيري وٽ پئسو وغيره جام هو گهوڙا ٻيا به هئا چي چلو ٺيڪ هي ڀلا هاڻي گهوڙو به يار توکي آيو 5000 رپيا ڏيندو ڀلا گدڙ مونکي ڏي چي هل ٺيڪ هي. هيء جيئن ٻارهن هڪ جو اچي ٽيم ٿيو هي سائين هاڻي ماني ٻاني اتان کائي ۽ هيڏانهن هوڏانهن ابا هاڻي چوڻ لڳو ته يار گدڙ مون کي ڏي. گهوڙو هن پاڻ وٽ جهليو. گدڙ ۾ رسو وجهي ۽ ٺڪ سان وڏيري کي ڏني. وڏيري چيائين هاڻي ڀلي وڃ. وڏيرو پنڌ گدڙ کي ڪاهيو پيو اچي. هل ڀڻيا. گدڙ نه هلي نه ڪري گيهل گيلان وڏيري جي گيهل گيلان. چار ماڻهو ٻه ٽي ماڻهو ڏسن ته ڀڻيا وڏيرو چريو ٿيو الائي ڇا آهي. گدڙ کي رسو وجهيو گيهليندو پيو وڃي. هل ڀڻيا هلندي هلندي هلندي. اڳيان سائين وڏيري کي هڪڙو وڏيري وارو يار پراڻو گجي ويو ٺڪ سلامت تي ڀا گجي ويو وڏيري سان مليو چي وڏيرا ڏي خبر هي گدڙ کي گليو پيو وڃي گهوڙو ڪيڏانهن ويو هليو خير آهي توسان چريو ٿي ويو آهين ڇا چي يار هي گدڙ ڪم جهڙو آهي چي ڪم جهڙو اهو وري ڪيئن گدڙ جي ڪهڙي ڪم جو آهي چي بابا گدڙ ڪم جو اچي اهو وري ڪيئن چي ڪيئن وري ڪيئن چي تون منهنجو يار پراڻو هاڻي تون هل منهنجي گهر منهنجي اوطاقڙي تي ماني وغيره کائي سانجهي ڪچاري ڪنداسين پوء صبح جو هليو وڃجان چي ها چي ها ابا هاڻ گهر گدڙ کي گيليندو جي گهر ٿورا ويجها هجن ته وڏيرو چوڻ لڳو انهي گدڙ کي ته گدڙ وڃ گهر وڃي منهنجي مائي کي چئي ڇڏ ته ماني منهنجي مهمان جي لاء تيار ڪري ڏي هڪڙي جي لاء وڃي نياپو ڏي ٺڪ سلام ته ابا هاڻ گدڙ منهنجا هن هٿ ڪڍيا گدڙ ته اڳي ئي موهه پئي جيئن گدڙ مان هٿ نڪتا ته گدڙ هتان هتان گهتيون هڻندي ٺڪ سلام ته ويو ڪي جهنگ ۾ وڏيري سوچيو ته هاڻي ويو گدڙ هي سائين ٻئي يار ڪچهري ڪندا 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 نيٺ اچي شام واري ٽيم ۾ معنيٰ سلهه ٿي واري ٽيم ۾ ٺڪ سلام اچي اتي پڳا اوطاق تي. هن هاڻي وڏيري سوچيو ته هاڻي ماني جو جيڪو آهي سو چئي ڇڏيو هوندو گدڙ. ابا ٺڪ سلامت هي اوطاق تي ڪچهري پيا ڪن ڪچهري اچي هاڻي ٿورو ٽيم اچي ٿيو هاڻي ماني وارو. وڏيرو چوڻ لڳو ته مهمان کي ته يار بيهه هاڻي ماني تنهنجي لاء کڻي اچان نياپو هون گدڙ ڏئي چي هائو. وڏيرو ابا هاڻي اتان هلندو ڦرندو ٺڪ سلام نه اچي گهر پنهنجي پڳو. مائي کي چوڻ لڳو ته مائي ڏي خبر ماني تيار ڪيئي؟ چي ڪنهن جي ماني؟ چي ماني منهنجو مهمان آيو هو مون گدڙ کي نياپو ڏنو گدڙ توکي ڪونه ٻڌايو آ؟ مائي سوچيو ته ڀلا وڏيرو چريو ٿي ويو ڇا؟ چي چريو ٿيو آهين ڇا ڀنگ ڀنگ پي آيو آهين ڇا؟ هڪڙو صبح کان وٺي هئين ڪونه هينئر آيو آهين ۽ چوين ٿو ته گدڙ جي نياپو ڏنو ماني جي چريو آهين؟ چي گدڙ ائين تو آيو ڪونه آ؟ چي، وڏيرا، چريو ٿيو آهين ڇا؟ ڪنهن جو گدڙ ڇا؟ گدڙ جي مون کي مانيء چوندو، چريو آهين ڇا؟ وڏيرو سوچي پريشان ٿي ويو، ڇورو ڀائي ٺڳي ڪري ويو، بڙيا واجي ڪئي ويو، مهمان ۾ بيستي ڪرائي ڇڏي. ٺڪ سان مائي چوڻ لڳو، ڌوڙ وجهه گدڙ کي، جلدي ڪر ماني تيار ڪري وٺ. چي ماني بس رات واري هونئن پنهنجي تيار آهي اها پئي آهي. چي پئي آهي ته پوء وارو ڪر، ٻه ٽي مانيون ۽ ٻوڙ ۽ ڀاڄي وغيره هڻ ته مهمان ٻاهر بک ٿو مري. ٺڪ سلام ته اها ماني وغيره کڻي وڏيري کي هيڪر ته ڪاوڙ چڙهي وئي پر هاڻي ڇا ڪري. اچي مهمان کي ماني وغيره ڏني هيڏانهن هوڏانهن ماني مهمان وغيره کاڌي. مهمان چوڻ لڳو ته يار مهمان هاڻي تون ڀلي اوطاقڙي تي سمهه پوء صبح جو وري گڏباسين. چيو ٺيڪ آهي. هي آيو وڏيرو هوا باهه منجهان ڪاوڙ منجهان هي سمهي رهيو. صبح ٿيو مهمان کي چانهه وانهه پياري ۽ ڪئين روانو. وڏيرو چوڻ لڳو ته ان ڇوري سان ٿيندي نه ڇڏيندس ڇوري کي. ابا ٺڪ سلامت ان ڇوري به سوچيو ته هاڻي وڏيرو ايندو به سهي گهڻو ڪري. وڏيرو جو ابا اتان نڪتو وڃان ٻئي گهوڙي تي چڙهيو ٺڪ سلامت اچي ان ڇوري وٽ چي ڏي خبر واجي مون سان ڪئي چي اهو وري ڪيئن چي ڪيئن وري ڪيئن چي يار گدڙ تو مون کي ڏنو هين پٽي مون سان ائين ٿي وئي گدڙ ته نياپو ڏنو ئي ڪونه ڀڻيا اهڙي ٺڳي مون سان ڪئي اٿئي. ٺڳ ڇورو سوچڻ لڳو ته هاڻي هن کي ڪا نه ڪا ٽل هڻان نه ته هي جان ئي ڪونه ڇڏيندو وڏيرو. ڇورو آيو چي وڏيرا ڳالهه ٻڌ ٿڌو ٿي ٿڌو ٿي پهرين ٻه ٽي ڳالهيون منهنجون سمجهه ان کان پوء چئجان. چي ها سمجهاء اهو وري ڪيئن چي ڪيئن وري ڪيئن چي ڳالهه ٻڌ پهرين تون گدڙ کي جيڪو وٺي ويو هئين چي هائو چي گهر تنهنجي وٺي وئين؟ چي نه گهر آئون ڪونه وٺي ويو. چي گهر ڪونه وٺي ويو آهين؟ چي هاڻي واٽ تائين گدڙ کي نياپو ڏني؟ چي هائو. چي هاڻي گدڙ کي ڪهڙي خبر ته تنهنجو گهر ڪهڙو؟ پهرين ماڻهو گدڙ کي وٺي وڃي پنهنجي گهر، پنهنجو گهر گهمائي، ڦيرائي، ڏيکاري، کاڌو پيتو کارائي، هڪڙو ٻه ڏينهن ان کي ڇڏي، گدڙ کي جيئن خبر ته پئي ته تنهنجو گهر ڪهڙو آهي. چي هائو يار ائين مون ڪيو ئي ڪونه. چي ڪيو ڪونه ته پوء چي گدڙ کي نياپو ڏني، هاڻي گدڙ ته الائي ڪنهن جي گهر ويو هليو. الائي ڪنهن کي وڃي نياپو ڏنئي. چي يار اها ٿي جي ٿي ته يار هاڻي وڏيرا ڏوهه ان ۾ تنهنجو آهي منهنجو آهي ڪونه. تون يار 5000 مون کي ڏنا گهوڙو ڏنو ان کان وڌيڪ جي لاکون روپين جو جي منهنجو گدڙ هو. ڪم لاهي ڇڏي هاڻي گدڙ ته ويو. چي ويو ته ويو چي يار پوء هاڻي غلطي منهنجي چي غلطي تنهنجي آهي نه. چي هاڻي وڃي گدڙ کي ڳولهه. وڏيرو ابا هاڻي اتان چي هاڻي ڇورو صحيح ٿو چوي. وڏيرو ابا نڪتو هاڻ گدڙ کي هتي هتي ڳولي ويو گدڙ هاڻ گدڙ ويو جهنگ ۾ جهنگ جو گدڙ هاڻ ڪٿي ملي وڏيرو ابا هاڻي ٻه ٽي ڏينهن ڳولي گدڙ کي هاڻي گدڙ ٿو ملي ڳولي ڳولي نيٺ ابا ٿڪي پيو ڪون مليو ابا ڇورو حرامي هن سان ٺڳڙي ڪري هليو. هاڻي ٺڳ ڇوري واجي ٺڳڙي ڪئي انهي وڏيري سان. هاڻي هڪ چڪر وري چار ٺڳ سائين نڪتا وڏا نامي گرامي ٺڳ هجن ٺڪ سلام سان اچي هن جي گهر پڳا اچي هن کي سڏون ڪرڻ لڳا او فلاڻا گهر وارا فلاڻا او ڇورو هوا نڪتو چي ها ڀا، هي به هجي ٺڳ حرامي، چار ئي ٺڳ وري اهي به هن کان ئي مٿي. سڏ ڪرڻ لڳا چي يار ڳالهه ٻڌ اڃ اسان کي لڳي مسافر ماڻهو آهيون، وڃون پيا ڪنهن ڪم جي حساب سان جيڪر يار پاڻي وغيره پيارين ته مهرباني ٿيندي. ڇورو چوڻ لڳو ته بابا حاضر اجهو ويو وڃي پاڻي جو جڳ ڀري آيو پاڻي هنن کي پيارين چي بابا پاڻي پيئو پاڻي هنن پيتو. ڇورو پڇا ڪرڻ لڳو، چي ڏيو خبر اوهين ڪير آهيو؟ هي چوڻ لڳا ته يار اسين آهيون چار ٺڳ. ائين ئي وڃون پيا مسافر ماڻهو آهيون ڪنهن ڪم جي حساب سان. ڳالهه هنن سچي ڪري ٻڌائي. چي چار ٺڳ آهيو؟ چي هائو. چي يار پوء مون کي وٺيو هلو آئون به يار ٺڳي سکان ٿو. چي ٺڳي سکين ٿو؟ چي پوء هل وا اسان تي بار آهين ڪونه نڪو اسان جي ٽنگن تي بار آهين هلندي پنهنجي ٽنگن سان گڏ هلجي. هي ويو گهران ناني کي چئي ته ناني آئون وڃان پيو ڪنهن ڪم جي حساب سان. ناني چوڻ لڳي ته ابا ٺيڪ آهي. ناني کي پئسا وغيره ڏيئي ڏانهن ٺڪ سلامت. هني چئني سان گڏجي پيو، هاڻ سائين هي اچن پيا، ات رکين ته چار ٺڳ هڪڙو هي، ٺڪ سلامت. تمام پري نڪري آيا، چي هاڻي هلي ڪٿي ٺڳڙي ڪنداسين. چار ٺڳ چوڻ لڳا. هي چوڻ لڳو ته ٺڳڙي اوهين ڪندو ته پوء ٺيڪ اهي، سکندو ته آئون. ابا آيا اڳيان سائين هڪڙا چار همراهه سائين هاڻي هي ٽي منهن جي ووڻن جي گڏ پيا ڪڍن، ڪوڏرون ساڻ هجن، چار همراهه. آبد ڪا لڳي پئي ڇا خبر بھرحال انهن چارئي همراهن معنيٰ ڪوڏرن سان گڏ پئي ڪڍي، ووڻن جي. اتي سائين هاڻي هي ٺڳ ڇورو چوڻ لڳو انهي چئني ٺڳن کي يار ڳالهه ٻڌو اوهين ٺڳ نامي گرامي وڏا آهيو آئون ته سکان پيو چي هائو چي پوء هي جيڪي چارئي همراهه گڏ پيا ڪڍن نه چي هائو چي انهن جون ڪوڏرون کسي اچو ٺڳي ڪري اچو ڪوڏرون هي چوڻ لڳا ته يار چريو آهين ڇا هاڻي ڪوڏرن سان گڏ پيا ڪڍن ڪوڏرون انهن کان کسجن هي ڪڏهن ڪونه ڏيندا چي پوء اوهين ٺڳ ڇا ۾ آهيو چي ٺڳ تي ٿي آيون پر هي ڪونه ڏيندا. چي جي اگر اهو ڪم آئون ڪري آيس ته پوء؟ چي تون ڪري آئين ته پوء تون اسان جو استاد. چي ها چي ها. چي بيهو. چي ويهو لڪي هڪڙي پاسي ۾. هي چار همراهه ٿي وڃن ووڻن جي اتان گڏ پيا ڪڍن. هي جو اتان تائين ڊوڙندو ڊوڙندو آيو ڪنهن ڪنڊ پاسي ۾ اچي بيهي نه سرنگهيو چي ادا وروڙي ورو وارو ڪريو. هنن چئني روئي وڙهيا، ڇورو سڏ پيو ڪري، الائي ڇا مسئلو آهي؟ چي ابا ڏي خبر، چي ڏيان ڪهڙي خبر، چي پاسي ۾ گهر ڪنهن جا آهن هتي؟ چي اسان جا، چي وڃو وارو ڪريو، گهرن کي باهه لڳي پئي آهي، رنون روئن پيون، ماتم پيون ڪن، وڃو ڪجهه ئي ڪونه بچو، الله تلهه سڙي ويو. هنن همراهن ويچارن جڏهن ٻڌو چي ڀڻيا واهه جو ڪم ٿيو ويا، غريب ماڻهو مري ويا نيلا، ٽپڙ ٻپڙ سڀ سڙي هليا، واهه وارو. ڪوڏرون هنن اتي ئي ڇڏيون، ائين ئي نڪري ويا. ٺڪ سلام اتي هي هوا حرامي ڇا ڪيو کڻي ڪوڏرون چاري ائين اچي هنن ٺڳن وٽ چي ڏٺو اوهين جي پنهنجو پاڻ کي ٺڳ ٿا سمجهو، ڏس ائين ڪوڏرون کڻبيون آهن. چي هاڻي کڻو ته ڪوڏرون هلون. چي پوء ڪوڏرن کي ڇا ڪنداسين؟ چي فلاڻي مارڪيٽ فلاڻي شهر ۾ هلون ٿا، لوهه جو وڏو ريٽ آهي، هلي وڪڻنداسين هن کي ڪاٻاڙي ۾. چي ها، چي ها. ٺڪ سلام ادا واهه هاڻي چارئي ڪوڏرون هن ويچاري غريبن جون کنيون هنن، چارئي ٺڳ هوا نڪري پيا. هو جو هتان پڳا، ڏسن ته ڀيڻا گهرن کي ته آهي ڪا شيء ڪونه. پڇا ڪرڻ لڳا ماين کي اچي ڏيو خبر، گهرن کي باهه لڳي، اوهان رنيون اوهان رڙيون ڪيون ماتم کي، چي نه هتي ته ڪا شيء ڪونهي. اڙي ڀيڻا ڇورو واجهي ڪري هو جو وري ويچارا اتان هن کي ٿڪ ٻجهو لانتاڻو ڪندي ڪندي آيا اچي پنهنجي ٻني ۾ چي وڃي گڏ ڪڍون، اچن ته اها ڪوڏرون هجن ئي نه. اڙي هي ڪوڏرون چي ڇورو ڀانيان ٿو ڪو ٺڳ هو. واجهي ڪري وڃان ڪوڏرن جي هن کي بک هئي وڃان ٿي غريب ماڻهو گڏ ڪڍندا هئاسين هاڻي ٺڳ جو ته ڪم ٺڳي ڪرڻ پوء جيڪا شيء اچي ڏهه رپئي واري اچي يا کڻي رپئي واري اچي هنن ويچارن جون ڪوڏرون هوا کڻي هليا هاڻ سائين هي حرامي چار ٺڳ چار ڪوڏرون گڏ کڻي کڻي هوا شهر جي جڏهن اچي ويجهو پڳا هڪڙو مسافر خانو هجي زبردست ڇوري سوچيو هاڻي ڪا نه ڪا ٺڳڙي هنن سان ڪجي چار ڪوڏرون ساڻ گڏ آهن ڇورو چوڻ لڳو، هن چار ٺڳن جي يار ڳالهه ٻڌو، اوهين هن مسافر خاني ۾ ويهو، آرام ڪريو. هي چار ڪوڏرون آئون کڻيو ٿو وڃان، وڪڻي ڪري هيڏانهن هوڏانهن اوهان جي لاء آئون ڪجهه نه ڪجهه کاڌو پيتو وٺي ايندس. چي هان؟ چي ها. چي پر اوهان کي هڪڙي ڳالهه ٿو ٻڌايان. چي ڪهڙي؟ چي آئون لازمي ڪا نه ڪا ٺڳڙي شهر ۾ ڪندس. چي هائو. چي پوء ڪو نه ڪو ماڻهو آئون لازمي موڪلندس جيڪو ايندو اوهان وٽ اوهان کان پڇا ڪندو ته چارئي؟ اوهين چئجو چارئي. لازمي چئجو. چي هان؟ چي ها. چي ٺيڪ آهي. چي ڇورو آهي استاد وڏو حرامي ڪا نه ڪا ٺڳڙي ڪندو چلو سهي هي ڪم ٺهي پوندو جيڪر هي ٺڳي ٿو ڪري ٺڪ سلام دعوا هي حرامي آهي چار ڪوڏون کڻي ويو پي اڳيان سائين هڪڙو سيٺ دڪان وارو سائين ڀاڻ ٻج جو ان جو دڪان هجي اتي هڪڙو همراهه ويچارو آيو ڪو قرضي ٿي پيو ان جو چي يار ٻني مقاطي تي توکي ڏيان ٿو وڃي پوک ڪر مون وٽ خرچ ورچ آيو ڪونه اڳي ئي تنهنجو قرض آهي انهي قرض ۾ توکي ٻني مقاطي ۾ ڏيان ٿو ٺڪ سلامت هو ڏيئي ويو. هي هاڻي سوچڻ لڳو، سيٺ اهو دڪان وارو، چي يار ڪو اهڙو ماڻهو ملي وڃي، ٻني جي ڪم ڪار جي حساب سان ڪو ٻني مان جهنگ، ڪو لاهه، ڪو ديوي، ڪا ڪاٺي ڪڍايان. هي اڀاڳو هاڻي چار ئي ڪرنون کڻيو ويو. هن جڏهن ڏٺو، سيٺ چي يار هي همراهه ڪم جهڙو آهي، چار ڪرنون کڻيو وڃي مطلب ٺپائڻ. چي هن کي سڏ ڪريان، هي هاري وغيره لڳي پيو. سڏ ڪيائين هن کي، چي الا ڏي خبر، ڪيڏانهن ڪوڏون اچي ڪوڏرون بس ائين کنيون اٿم ٺپايان وپايان چي هان چي ها چي يار ڪم وارو ماڻهو مون کي لڳي پيو ڪو ٻني وارو چي هائو چي يار پوء ٻني مون مقاطي تي کنئي آهي فلاڻي هنڌ ٻني آهي ماڻهو مون کي معنيٰ گهرجن ٿا ٽي چار ماڻهو هجني ته پوء يار مون کي ڏي ٻني جو ڪم ڪار ڪرايان هن سوچيو ته ڀيڻا واهه جي ٺڳڙي هن سان ٿيندي چي چار ماڻهو مون وٽ آهن پيسا وٺندو سائين 12 مهينن جي لاء تو وٽ ڪم ڪندا، کاڌو پيتو ان کي تون ڏجان پيو ۽ چارئي همراهه جيڪو آهي سو ڪم وارا ماڻهو اٿئي، همت ڀريا اٿئي، ڪم تنهنجي ٻني جو ڪندا. چي يار اهڙا ماڻهو ته مون کي گهرجن پيا. ڏٺم ته يار تو وٽ چار ڪوڏرون هيون منهنجو تون ڪم جهڙا ماڻهو آهين. چي آهن منهنجا ڀائر، چارئي توسان گڏ هلندا، لکي معنيٰ وٺ. سيٺ چوڻ لڳو ته چلو ٺيڪ آهي. چي پوء آهن ڪٿي؟ چي اهو آهن فلاڻي پريان مسافر آهي، شهر کان ٻاهر هتي، اتي چارئي ويٺا آهن مسافر خاني ۾ ڇڏي آيو آهيان، منهنجو ويهو ڪجهه آرام ڪيو، اسين ڪم وارا ماڻهو. چي هان. چي پوء چارئي چي چارئي بس حاضر آهن چي پوء ڪو ماڻهو وغيره چي ان کان چي ڀلي ڪو پڇا ڪري اچي ابا سيٺ پنهنجي نوڪر کي چيو چي وڃي پڇا ڪري آيو چارئي راضي آهن ڇورو بابا هو نوڪر ڪو ويو هتان پڇا ڪئي چئني کان چي ڏيو خبر چارئي چارئي ٺڳن سوچيو ته ڀڻيا هن ڪا ٺڳڙي ڪٿي ڪئي آهي تڏهن چئي به ويو هي چارئي چوڻ لڳا ته ها بابا چارئي چي چارئي راضي آهيو چي چارئي راضي آهيون ٺڪ سلامت سيٺ وارو نوڪر آيو، سيٺ کي چوڻ لڳو، سيٺ هو چين ٿا ته اسين چارئي جيڪو راضي آهيون. چي ها، چي ها، چي ٺيڪ آهي. چي پوء ڀلا پئسا گهڻا وٺندين؟ سيٺ چوڻ لڳو، انهي ٺڳ ڇوڪري کي، انهي چئن همراهن جا چي پئسا ايڊوانس وٺندو سين رپيا 10,000. چي 10,000؟ چي ها 10,000، 12 مهينا ڀلي هن کي ڪم ڪار ڪرائجين، ماني وغيره هن کي کارائجين پيو. چي ٺيڪ آهي ابا 10,000 رپيا سيٺ جيڪو هو هن کي ڏنا. چي هي چارئي ڪوڏرون اٿئي، ۽ ٺپائي ڪري ۽ هنن کي جيڪو آهي سو ڪم تي ڀلي لڳائجي. چارئي ڪرڙون ابا هو ٺڳ ڇوڪرو رکي هن وٽ ۽ 10,000 رپيا وٺي ۽ هو ته ڪا پتلي گلي وٺي ۽ هتان هتان ڪري ۽ ٺڪ سلام نڪري پيو. واپسي سڌو پنهنجي ناني جي گهر، ناني کي وڃي رپيا 10,000 ڏنئي. ٺڪ سلامت. سيٺ ابا هاڻي چارئي ڪرڙون ٺپائي ڪري هيڏانهن هوڏانهن. سيٺ نوڪر ابا دڪان بند ڪري ٺڪ سلام چي وڃي هارين کي ڪم تي لڳايان. هي چارئي تائين ڇوري جي آسري ۾ ويٺا آهن. ڇورو اڃا وريو ڪونه ڀائو الائي ڪيڏانهن ويو هليو. هي چارئي ويٺا هجن مسافر خاني هي ابا هاڻي سيٺ ڪوڏون کڻي ٺڪ سلام مسافر خاني ۾ ڪوڏرون رکي اڳيان اچي ابا هلو هاڻي ڪم تي چارئي چوڻ لڳا ته بابا هي ڪوڏرون اسان جي اڳيان رکيون اٿئي ڪنهن جو ڪم آهي ڇا آهي چي بابا ڪم آهي ٻني جو چي ٻني جو ڪم چي اسان ڪڏهن زندگي ۾ ڪم ڪونه ڪيو ٻني جو ڪم چي بابا ٻني جو ڪم اوهان کي ڪرڻو پوندو چي اهو وري ڪيئن چي ڪيئن وري ڪيئن اوهان رو ڀاء آيو آهي پئسا اوهان تي کڻي ويو آهي ۽ مون کي اوهين معنيٰ چئي ويو ته 12 مهينا ڪم ڪندا تو وٽ هلو نه ته پوء پٽڪو ڌوڙ ڪندوسان. هنن سوچيو ته ڀڻيا واهه جو ڪم ٿي ويو چي اسان بلڪل ڪونه ايندا چي نه پوء جڏهن مون همراهه موڪليو ان اوهان کي چيو اوهان چئي معنيٰ چارئي چوڻ لڳا ته اسين چارئي راضي آهيون چارئي. ڇو انهي مهل چيو اوهان؟ چي اوهان کي اهڙي ڳالهه هئي ته پوء نه چئو ها نه. هلو نه ته گهرايان ٿو پوليس. چارئي ٺڳ چوڻ لڳا ته معنيٰ واجي ڇورو ڪري جو مري وياسين، 12 مهينا ڪم ڪنداسين، 12 مهينن تي پئسا کڻي ويا. ابا ويچارا مري هليا. چي ٻيلي هلو ٻني ڏيکار. چار ڪوڏڙون ساڻ چارئي ٺڳن ابا هڪڙي ڪوڏڙ هن کنئي، هڪڙي هن کنئي، هڪڙي هن کنئي، هڪڙي هن کنئي، رکي ڪلهي تي ابا هاڻي وٺي هنن کي ٺڪ سلامت ابا ٻني تي. چيوا ماني وغيره اوهان کي ملندي ٽيم تي، مسافر خاني ۾ اوهين رهندو ۽ ماڻهن جي اوهان تي نظر هوندي، ڀڳو ڪيو هيڏانهن هوڏانهن سٺو ڪونه ٿيندو، هي ٻني جو لاهه جهنگ ڪڍڻو آهي اوهان کي. ابا چارئي اچي ڦاٿا، سيٺ با چئي ڪري هيڏانهن ويو هليو. هي چارئي ٻراٽيل سڄي عمر ڪيون ٺڳيون، هنن کي ڪهڙي خبر ته ڪيئن ٿو لپو لڳي، ڪيئن ٿي ديوي وڍجي، ڪيئن ٿو لاهه نڪري. مري هليا. هاڻ سائين هڪڙو ڪوڏر لپو هڻي ته ٻيو ستو پيو هجي، ٻيو هڻي ته وري ٽيو ستو پيو، ٽيو هڻي ته چوٿون وري ائين پيو آهي. اچي ڀڻيا اچي هڻيا سڄي ڏينهن ۾ هڪڙي ٻني منجهان هڪڙو لاهه مس ڪڍن. ات رکينس. هاڻي سائين هڻندي هڻندي ماني وغيره هن کي به آوا ملي، ماني سٺي ملي. ماني هن کي ملي پئي، ماني ئي کائن پيا. هاڻ سائين ڪم اهڙو پيا ڪن جو صفا سيٺ چوڻ لڳو ته ڀڻيا هن ٻه ٽن منجهان وجهه ڦاٿاسين، هي نڀاڳا ماني ۾ مهانگا آهن. ابا هڻندي هڻندي اچي 12 مهينا مڪمل ٿيا. 12 مهينن ۾ هن سيٺ جو ڪم سائين ڪيو، هڪڙي ايڪڙ ٻني جو سائين ايڪڙ ٻني کي صاف ڪيون بس. سيٺ چوڻ لڳو ته بابا نڪرو، اوهين ماني ۾ مهانگا آهيو، 12 مهينن ۾ اوهان ايڪڙ ٻني منجهان جهنگ ڪڍيو آهي، ڀيڻا ڪنهن ڪم جا ڪونهي، ٻيڻون ٽيڻون مون کي اوهان نقصان ڏئي ڇڏيو آهي. ابا هڻي گڏي هن کي ڪڍي ڇڏيو. چي نڪرو. هي چارئي جو اتان نڪتا، هنن کي ڪاوڙ هئي، چي مري وياسين، 12 مهينا ڪم ته هنن ڪهڙو ڪيو، پر پوء به چيائين ته 12 مهينا لوڙايو ته ڇوري کي نه ڇڏينداسين، ڏينداسين گهرن کي باهيون، باهه جي لڳي ته ڪجهه خبر پوي، سڙي چٽ ٿئي. هي به اتان نڪتا، ڇوري سوچيو ته جي هاڻي 12 مهينا مڪمل ٿيا آهن، اهي چارئي ايندا. چئني جيڪو 12 مهينا ٻني ۾ لوڙيو هوندو، ڪم ته هنن نڀاڳن ڪونه ڪيو هوندو، پر ڇڏيندا ڪونه. نانيء چوڻ لڳو، ناني، جيڪو به سون سامان هي هو اٿئي، کڻي بس هتان نڪر. چي، ابا ڪيڏانهن؟ چي، ڪيڏانهن نه ڪيڏانهن نڪر. مٽ ڪو، مائٽ ڪو، ماسي ڪا، ڦڦي ڪا، ڍينگڙي ڪا، فلاڻي هوندي، وڃ. ناني گواهين ڪڍي ڇڏيو. هي ڇورو جيڪو هو سو نڪري پيو. سنگت ساٿ هيڏانهن هوڏانهن ٺڳ ماڻهو جي وري يار ڪئين، نڪري ويو. هي جو چارئي آيا، چي، رات وارو ٽيم ٿيو. چي، هاڻي گهر ۾ هي هوندا ستل. هي هوندو ستل، فيملي هوندي هن جي ستل، ڄون هوندا لوڙهي کي باهه، مري سڙي چٽ ٿيندو. هنن کي باهه هجي. چارئي اوا آيا ڏنو گهرن کي تيلي، لڳي باهه، ويٺا هجن. سڙي سڄو ميدان ٿي ويو چي هاڻي ويو سڙي. گهٽي تي بيهي رهيا چي ڪو نڪري نه. ڪو به ڪو نڪتو. هاڻي گهر ۾ ڪو هجي ته نڪري. گهر کي ساڙي چٽ ڪري ختم ڪري ڇڏيون. چي هاڻي مري ويو. چارئي ٺڳ سان چوڻ لڳا ته هاڻي دشمن ختم ٿي ويو، ويا هليا. ڇورو جو صبح جو اچي چي واهه جو ڪم ٿيو، ٺڳ چي حرامي بڻيا گهر کي باهيون ڏئي ويا. چلو صحيح آهي هاڻي جان ڇٽي، هاڻي منهنجي پويان ته ڪونه ايندا. سوچڻ لڳو ته يار واهه جو ڪم ٿي ويو، ڦلهار جام ٿي وئي آهي، هل بڻيا ڇو نه ان مان ٺڳڙي ڪجي. ويو وڃي ڪٿان ٺڳي ته هڪڙو گڏهه هلي ڪنهن کان ڦري آيو. گڏهه به مست هجي، لاسي گڏهه هجي زبردست. ٻه ٻورا وڃي ڦلهيار جا ڀري ڪري منهن سبي ان جي پنهنجي حساب سان رکي گڏهه تي ۽ نڪتو. ات رکين ته هاڻي وڃي پيو رستو وٺيو وڃي پيو اڳيان ڏٺين ته وا هڪڙو ڪمزور گڏهه تي هڪڙو همراهه وڃي پيو ٺيڪ ٺاڪ پئسي وارو هجي مائي کي سائين گڏهه تي ويهاريو وڃي مائي بنهه همت ڀري مواڙ هجي چي واهه جو ڪم آهي ان جي پاسي ۾ وڃان ڪا ٺڳڙي ڏي گڏهه ڪمزور آهي ڏسون ڇا ٿو ڪري. گڏهه وارو سائين هلي نه ڪري، مائي اهڙي مواڙ پويان ويٺي هجي، هي به اچي ٺڪ سلام اتي. چي ابا ڏي خبر، ڏيان ڪهڙي خبر، چي يار ڪيڏانهن ٿو وڃين؟ همراهه پڇا ڪرڻ لڳو، ٺڳ ڇوڪري آهيان. چي آئون ڪم جي حساب سان وڃان پيو، چي يار پوء هاڻي هيئن ڪر، گڏهه مارو هلي ڪونه ٿو، صفا ڪمزور آهي، گڏهه تو وٽ ڀلو، چي هائو. چي يار ماري مائي کي کڻيو وڃ، آئون به تنهنجي پويان هلان پيو. چي يار تنهنجي مائي کي آئون ڪونه کڻندم. هن وري پڪائي ڪئي. چي بابا مائي ماري کي کڻيو وڃ، ڇو؟ ماري مائي ۾ ڪنڊا آهن ڇا؟ گڏهه تو وٽ همت ڀريو آهي. چي يار مائي تنهنجي کي آئون کڻي ته وڃان پر مسئلو اهو آهي هي جيڪي ٻه ٻورا آهن چي هائو چي يار آئون بادشاهه جو ملازم آهيان هن ٻنهي ٻورن ۾ بادشاهه جي سڄي دنيا آهي چي سڄي دنيا چي ها سڄي دنيا آهي تواري مائي مٿي ويندي متان ڏي ڦوس سڙي وڃي ته پو چي بابا ائين ڪونه ٿيندو ماري مائي ٻار آهي يا ڦوس ڏيندي چي بابا الي متان انسان تي معنيٰ ڪهڙو ڀروسو ڏي ته پو چي بابا جي اگر ڏني ته توکي آئون پئسا ڀري ڏيندس چي ها چي ها چي پوء ويهارين ته مائي کي بابا هن ويهاريو ٺڪ سلامت هاڻ سائين پويان هي اچي ويو گڏهه هن وٽ ڪمزور هو هڻندي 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 اچي اها جڳهه آئي مائي کي هن لاٿو مائي کي لاٿو ابا هن ڇا ڪيو هنئي ان ٻوري ۾ جنهن هٿ ٻوري ۾ اڳي ئي ڦليار کڻي ٻاهر ڪڍي چي ڏس يار تواري مائي ڪم لاهي جا چيو هوم نه ڦوس ڏيندي نيٺ ڦوس ڏني بادشاهه جي سڄي دنيا ئي سڙي وئي بادشاهه مان ته آئون لوهه ٿي ويس چي يار ائين ڪيئن؟ چي ڪيئن وري ڪيئن؟ ڏس تون پاڻ. هن به ڏٺو يار آهي اڳي ڦليار چي ڦليار پوء؟ چي يار پوء چي پوء بس مون کي هاڻي ڀري ڏي مال ڀري ڏي تو چيو نه ته آئون ڪرين ٿو خوار گهوڙا گهوڙا ڪرڻ لڳو ته بابا مائي ڦوس ڏني مائي ڦوس ڏني بادشاهي دنيا سڙي وئي ابا هن چيو يار ماٺ ڪر ماٺ ڪر ماڻهو ٿو کلائين بڻيا بيستي ٿو ڪرين اسان جي اسين عزت وارا ماڻهو چي پوء مال ڏي هن وٽ ابا ٺيڪ ٺاڪ پئسا هئا چڱا ڀلا خاشا پئسا کڻي اچي هن ڇوري کي اچي ٻيلي تون کڻ جان ڇڏ هن کي جو پئسا ملي ويا، هو ويچارو وري مائي کي وٺي ۽ نڪري پيو. هن وري جيڪو اهو ٻورا اتي ئي ڦٽي ڪري اچري ۽ ٺڪ سلامت گڏا ڪئين ڪنهن پاسي، چي هاڻي ٺيڪ ٺاڪ پئسا ٿي ويا، وهه جو ڪم ٿي ويو. آيو ڪنهن ڪنڊ پاسي ۾ ناني کي ڳولي اچي وڃي گهر ٻر پڪو ٺاراهي اتي ويهڻ لڳو، چوڻ لڳو ته يار هاڻي مائي، هاڻي مائي آهي ڪونه، زال ڪا هجي نه پوء ڪم ڀلو ٿي ويندو. هاڻي وڃان مائي کي تان هٿ ڪري اچان. هي هوا نڪري پيو. ات رکين. هلندي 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 آيو. هاڻي مائي جي تلاش ۾ شادي هن کي ڪرڻي هجي. ٺڪ سلامت اچي آيو. اڳيان هڪڙو وري ڪو اهڙو ٺڳ گڏجي هليو نامي گرامي. ات رکين. گڏجي آ حال احوال ورتئون. چي تون ڪير آهين؟ ٺڳ ڇورو چوڻ لڳو هن کي. چي آئون آهيان ٺڳ. چي تون ٺڳ آهين؟ چي آئون ٺڳ آهيان، چي پوء آئون، چي تون، چي آئون به ٺڳ آهيان، چي پوء آئون توکي ڦريندس، چي يار هاڻي ڳالهه ٻڌ ٺڳ ٺڳ کي ڪو ڦريندو يا؟ ائين ٿوري ٿيندو ۽ تون به چئلينج سان ٻڌائين پيو ته آئون ٺڳ آهيان ڦريندس، ماڻهو ڳالهين ۾ کٽائيندو آهي، چي ها، چي چلو ٺيڪ آهي، هل پوء هلون گهر منهنجي پوء ڏسون ٿا جيڪو ڳالهه هڻي، چي ابا چلو ٺيڪ آهي. هاڻي هو ٺڳ حرامي هن ڇوري کي وٺي آيو، ڇورو به ٺڳ هو به ٺڳ، ٺڪ سلاوندن جي گهر، ابا هاڻي ويٺا هجن. هاڻ هو ٺڳ چوڻ لڳو ته ڳالهه آئون هڪڙي اهڙي چوندس، جي اگر تو ان کي ڪوڙ ڪيو ته پئسا ڏيڻا پوندئي هزار روپيا. سچ چيئي ته پوء بچي وئين. چي ها، چي ها. پوء چي هي چوڻ لڳو ته پوء آئون به ڳالهه چوندس، توکي ان کي سچ ڪرڻو آهي، جي اگر سچ نه ڪئي ته پوء توکي به جيڪو آهي سو پئسا ڏيڻا پوندا، جيترا گهران. چي ها، چي ها. ٺڪ سلام ٿي ٻئي ويٺا. ڇورو چوڻ لڳو ته ڳالهه کڻ. چي وا ڳالهه اها آهي، هڪ چڪر آئون نڪتس ڪهاڙي کڻي ماکي ڇاڻجي لاء چي هان، چي پوء آيس ڏٺم ته هڪڙي ٻٻر ۾ ماکي هجي، هيٺ هجي واٽر، چي هان، چي چڙهي ويس، ماکي ته چي مون ڇاڻي پر هاڻي ماکي آئون هڻان ڇا ۾؟ نه ڪو ٿان نه لوٽو نه ڇا، چي هان، چي ها، چي پوء، چي پوء ڍوء تي مون کاڌي ڍوء تي، چي هان ڍوء تي کاڌي، چي پوء، چي پوء يار ڍوء تي کاڌم، باقي ٻي ماکي ڪري هيٺ، چي پوء چي هيٺ ڪري ته پوء بابا واٽر ڀرجي ويو هليو. اچي جو واٽر ڀراڻو اچي واٽر ڀراڻو سائين ٻني مان ماڻهن ريج ڪئي ٻني پوکي ڪئي ايڏا اوڏا سائين هارين ان ۾ سائين ڪڻڪ ڇٽيون ڪڻڪ اچي ٿي ڪڻڪ ٿي ڪڻڪ جو لابارو ٿيو ٿريشرون لڳي ويون ان کان پوء اها ان جيڪو ويو چڪي تي اٽو پيساڻيون ان جي ماني کائي اهو اچان پيو هل ٺڳ ڇوري چيو معنيٰ واهه جو ڪوڙ هنيو آهيس پيو ڪوڙ به معنيٰ ائين پير کوڙي هنيو آهيس چي واهه هي ڪم گهڻو آهي. چي بابا هائو ڳالهه تواري سچي. چي سچي نه؟ چي ڪيئن؟ چي ڪيئن واقعي بابا مڃيو. چي هاڻي تون؟ چي آئون بابا هاڻي هوس بادشاهه جو پٽ. آئون چي بادشاهه جو پٽ؟ چي ها. چي منهنجي پيء ڪرايون ٻه شاديون. چي هائو. چي ٻه شاديون ڪرايون. آئون هڪ چڪر پنهنجي گهر آيس ڇا ڏسان ته منهنجون زالون ٻئي هجن ئي نه. چي پوء ڪيڏانهن ويون؟ چي پڇا ڪيم داسين کان ٻانهين کان چي انهن چيو ته هڪڙي وئي آهي اڀرندي پاسي هڪڙي وئي آهي ڏکڻ پاسي. چي پوء چي پوء نڪري پيس اڀرندي پاسي. ست سمنڊ پار ڪري تائين ويس تائين مائي جي ماري ڇيڻا پي ٿپي اتي ڪوٽ کي. چي پوء چي جهلي وارن منجهان گهلي گهلي اچي گهر پڄايم. چي ست سمنڊ پار ڪري ڇيڻا ٿپڻ وئي هئين. ابا ان کي پڄايم. چي پوء ٻي چي ٻي لاري نڪري پيس ڏکڻ جي پاسي. هلندي هلندي نيٺ اچي پڳس. مائي سائين انهي ٺڳ جي ڪا هاڻي پوء ته سامهون پريان ڇوڪري ان جي ڪا ماني به پچائي. انهي ٺڳ جي ڇوڪري جا پاسي ۾ گهر هجي ماني به پچائي سامهون سامهون. چي پوء آئون نڪري پيس ڏکڻ واري پاسي. چي هو پريان ڏس سامهون ماني به پچائي. هاڻي آيو آهيان هن کي وٺڻ. هن چيو ڀيڻا واهه جو ڪم ٿيو هاڻي جي اگر ڪوڙ ٿو چوان ته پيسا الائي ڪيترا گهرندو هن کي پيسا ڏيڻا پوندا. جي چوان ٿو سچ ته ڀيڻا ماري ڇوڪري کي وٺي ويندو. واهه جو ڪم ٿيو. چي يار تون ماري وين. بلڪل ماري وين. پر هاڻي حڪم ڪر. چي حڪم وڪم هاڻي ڪجهه ڪونهي تون به ٺڳ آئون به ٺڳ. چي هائو. چي پوء هاڻي رشتي جي مون کي ضرورت آهي. ٺڳ ته پاڻ هونئن آهيون. چي هائو. ڇوڪري به تو وٽ اها ويٺي آهي سامهون ماني به پچائي جي نه هيء مون کي تون ڏيئي ڇڏين ڪريان شادي هن سان. چي واهه چلو ٺيڪ آهي هاڻي تون به ٺڳ آئون به ٺڳ آهين وڏو ٺڳ هوشيار مون کان به وڌيڪ. ٺيڪ آهي هاڻي ٺڳن جو رشتو ٺڳن سان صحيح آهي. ابا نيٺ هاڻي سڱ ابا هن ڏيئي ڇڏيو ڇوري هن سان ڪري ايڏي شادي. ۽ وٺي آيو ابا هاڻي پنهنجي گهر ٺيڪ ٺاڪ پئسو هتان هتان ڦرين ڪئين ڏانهن هوڏانهن ان منجهان پنهنجو مال هي هو ورتائين مينهون ڪو ڇا ڪو ڇا چارڻ لڳو ۽ هسي خوشي سان پنهنجي زندگي اتي گذارڻ لڳو سو دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب ويڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.